یہ جس حال وچ رکھے او رب سوہنا۔ بھائی نجمی صاحب، راجہ ہوراں وی بڈھے ہونے پے، حالے تے جوان ہے۔ جس حال وچ رکھے او رب سوہنا۔ یہ اس دا شکر گزاراں، الحمدللہ۔ یہ ہووے غمی یا خوشی ہر حال اندر۔ یہ صبح و شام پکاراں الحمدللہ۔ یہ ساری زندگی اوہدی بارگاہ اندر۔ یہ کر کر سجدے سواراں الحمدللہ۔ یہ ہووے اکھیوں سکدے ادا یاسر۔ یہ اوہدے کرم ہزاراں الحمدللہ۔ مدت بعد اج بزم وچ دوستاں دی سخن کوئی در وقت نہ آیا۔ یہ ویلا دوست نے تباہ کی وائے قسمت۔ ہائے تیرا پچھوں یہ میرے رکاب آیا۔ یہ صلاح خانیاں میریاں سن سن کے، آئے پھولن دلاں اندر انقلاب آیا۔ یہ جو دل مخمور پھرتی ہوئے۔ آئے آج ضرور اس کے بعد نام آیا۔ والا کوئی عقل سلیم تو سی۔ ہائے تے پرواز تخیل پروان چڑھسی۔ یہ ایک ایسا سانس جو مینوں بیدار کرسی۔ ایہہ دوجا روپ لے دل وچ ارمان چڑھسی۔ ایہہ میری طبع آزاد نوں راس آسی، وسوچ فکر دا جیہڑا خفقان چڑھسی۔ ایہہ میریاں خوشیاں دا انور راہبر بن کے، ایہہ بے داغ جیہا چاند آسمان چڑھسی۔ پھر جناب، ایہہ فرمائش نی، شعراں نی فرمائش ہے، ذوالفقار گجر صاحب، حال مقیم دبئی۔ اور ایہہ شعر میں راجہ انیس صاحب، راجہ عارف صاحب اور غلام حسین صاحب، مستری ارشد صاحب، عاصم شہزاد صاحب، اسرار زیدی صاحب، بھٹی اشرف صاحب، انہاں ساریاں دوستاں نی نذر۔ بڑا اچھا جا خیال۔ راجہ یاسر صاحب، راجہ منظر صاحب، راجہ عمران صاحب، انہاں ساریاں دوستاں نی نذر۔ جیو۔ کہ ناقص عقل، ناقص عقل تے سوچ قلیل والے، ناقص عقل تے سوچ قلیل والے، پھر پھر لبھدے فنا نوں بقا چھڈ کے۔ ایہہ رب دیاں دتیاں پوریاں راتیاں۔ آئے تے عطا چاہندے التجا چھڈ کے۔ اے جو خدا مصطفیٰ چھڈ۔ میری جناب، چند ایک شعر حمد باری تعالیٰ وچ۔ تو سائیں سردار ایک شاعر ہوئے پنجاب نے، انہاں نا شعر کہ ہر چیز جیڑی کائنات نی ہے، وہ اللہ تعالیٰ نی طرف رجوع کرنی۔ لیکن ایک انسان آ کہ جیڑا اس نی یاد تو غافل آ۔ قریشی انور صاحب نے شعر نا ایک مصرع، راجہ اظہر فراز صاحب، قریشی صاحب آنے کہ انور ذرہ کائنات دا نہیں غافل، بس انسان غافل تینوں بھل گئے۔ کہ ایک انسان آ کہ جیڑا اس نی یاد تو غافل آ۔ تو سرکار آنے، قطرہ تلی تے رکھ کے غور کریے، قطرہ تلی تے رکھ کے غور کریے، آفتاب دی جھلک دا خون آوے۔ یہ دل میں لگنے دا چیر کے ویکھیے نے۔ یہ نظر بیر دا گل مکنون آوے۔ یہ بندہ دودھ دے پھل یہ راجے باری۔ یہ عرشوں جس طرح نظر مضمون آوے۔ یہ بندہ بندہ نوازدا ہے بندہ۔ یہ کیوں نہ دل سردار ہوئے سکون آوے۔ میرے جناب، بڑا اچھا خیال حمد باری تعالیٰ وچ بیان ہویا۔ تو اے شعر جناب ارشد کیانی صاحب، عاصم شہزاد صاحب، چوہدری گلزار صاحب اور انہاں نے نال جتنے بندے آئے سارے نظر، اور چاچا وحید صاحب، چوہدری بشارت صاحب، مستری ارشد صاحب، انہاں سارے نظر کہ بے نظیر نظارے نظام اندر، بے نظیر نظارے نظام اندر، ہر نظیر دے وچ بے نظیر چشتی۔ یہ کون خلق کو جلوت نشین کرتا ای؟ یہ پر جمال اے تنویر چشتی۔ یہ تیرا حشر و مکان، ہجران اندر۔ یہ تانوں نسنا اے مٹی طور کولوں۔ یہ انہاں عالماں ورد چھڑا دتے ہویا گل حق تے شاہ منصور کولوں۔ یہ گوہر اچیاں نوں نہیں جے رب ہوئے ملدا ای۔ یہ کئی اچے نی پاس کوئی دور کولوں۔ یہ نور کس دا اندر نظاریاں دے۔ یہ چمک دیں گے میرو منی چشتی۔ یہ جھکے رہندے جہان تعظیم اندر۔ یہ اتنی اعلیٰ ارفع توقیر کس کی۔ یہ کس دے حکم دی نال روان رہندے۔ یہ تخلیق صغیر و کبیر کس کی؟ یہ ساڈی عادت بٹھا کے قلوب اندر۔ یہ کلام برحق تحریر کس کی؟ یہ لا شریک ہے وہ پاک ذات اللہ۔ یہ جس دی نسل کوئی نہیں، جیدی جد کوئی نہیں۔ یہ وڈا او ہے بے حساب اتنا۔ میری جناب، کہ لا شریک ہے وہ پاک ذات اللہ، جس دی نسل کوئی نہیں، جیدی جد کوئی نہیں۔ کہ وڈا او ہے بے حساب اتنا، کہ جس طرح کسے اردو شاعر نا شعر سی کہ میں نے اپنے بڑوں سے یہ سنا ہے، میں نے اپنے بڑوں سے یہ سنا ہے، اللہ سب سے بڑا ہے، اللہ سب سے بڑا ہے۔ تو سرکار آنے، لا شریک ہے وہ پاک ذات اللہ، لا شریک ہے وہ پاک ذات اللہ، جس دی نسل کوئی نہیں، جیدی جد کوئی نہیں۔ یہ وڈا او ہے بے حساب اتنا، یہ جیدا طول تے عرض تے قد کوئی نہیں۔ یہ ہر ایک جگہ وچ خلوت، یہ ہر ایک جگہ وچ جلوہ نمائی اس دی۔ یہ ایس گل نالوں ہور بات کوئی نہیں۔ یہ حد میرے محبوب ہوئے گناہ کی نہیں۔ یہ اوہدی بخشش دی دیکھیے حد کوئی نہیں۔ ای، دل دا پرانا کتا ای۔ اے لاندا کھوج ثریا دی مسجد آندا۔ اے مشک خاک نوں جیڑا کمال کیتا ای۔ اے جیڑے چپ مایوسی دی رات ٹر گئی۔ اے اماں وقت اے منور چراغ دتا ای۔ اے خاور اکھیاں دی متلاشیاں نوں۔ اے قدم قدم تے سو سو سراغ دتا ای۔ اے مولا لاج رکھی اپنی کریمی دی توں۔ اے ورنہ تک کے گناہ دل دھک ہوئے دیا۔ اے ہو گیا تیار اے فصل جو بیجی آوے۔ اے ہوئی کٹ کھڑساں جیڑا پک گیا۔ اے برا کیتا پر برا نہ جانیا میں۔ اے پھر وی اپنی برائیاں دا شک لیا۔ اے کیوں کر چھپن گے عیب فراق میرے؟ اے تو تے عالم مولا ہر جا تک لیا۔ اے کوئی حد نہیں تیریاں رحمتاں دی، رحمتاں دی، اوئے رحمتاں دی، اوئے رحمتاں دی۔ اے تیرے کرم دی کوئی نہیں حد مولا۔ اے بلا شبہ تو اپنے بندیاں تے، اے کرم کرنا ہے بس تھی وقت مولا۔ اے پویں ہووے سردار فرشتیاں دا، اے جے نہ حکم منے دینے رب مولا۔ اے بخش دینا اے آفت تے پاپیاں نوں۔ اے نگاہ کرم دی کرنا اے جد مولا۔ میرے جناب، کہ مولا لاج رکھ اپنی کریمی دی تو، ورنہ تک کے گناہ دل دھک رہیا۔ تو کس طرح اگانے ہن سجنا، اے بد عمل وی ہاں تے ہاں مجرم۔ کہ بد عمل وی ہاں تے ہاں مجرم۔ کہ اللہ نی بارگاہ وچ مجرم اس طرح ہوسی کہ جس طرح بد عمل ہوسی۔ اللہ نے احکامات نی خلاف ورزی کرسی تاں اس نی بارگاہ وچ مجرم ہوسی۔ سجنا، اے بد عمل وی ہاں تے ہاں مجرم۔ اے پر قرآن، پر قرآن تو غیر مانوس نہیں میں۔ اے بد عمل وی ہاں تے ہاں مجرم۔ اے بد کردار، بد کردار ہاں لیکن بیدار شرکوں۔ یا باری تعالیٰ، ماڑے وی سو عیب ہے، لیکن تہاڑے کرم نال میں شرک تو باز ہاں۔ اے بد کردار ہاں لیکن بیدار شرکوں، خو کر سجدہ نجوم و شموس نہیں میں۔ دل افروز، دل افروز توحید کی روشنی سے، گو منور بشکل فانوس نہیں میں۔ کیڑا عیب، کیڑا عیب جو میرے وچ نہیں انور؟ اے کیڑا عیب، کیڑا عیب جو میرے وچ نہیں انور؟ تیری رحمت تو ربا مایوس نہیں میں۔ میرے جناب، ایک شعر نی فرمائش ہے۔ ابراہیم گجر تے وقار گجر صاحب، انہاں نی فرمائش نے مطابق حافظ صاحب نا ایک اور شعر حمد باری تعالیٰ نے اندر کہ اللہ جدوں چاہوے، اللہ جدوں چاہوے لفظ کن کہہ کے، اللہ جدوں چاہوے لفظ کن کہہ کے، او پیدا پالی اندر خشکی طاری کر دے۔ پر جے او چاہوے ٹہنی خزاں دی ماری نوں جدوں چاہوے پیدا ہری کر دے، میوے پری کر دے۔ تے جے او چاہوے تے کھوٹی قبول کر لے، تے جے نہ چاہوے تے رد او کھری کر دے۔ بھائی نیکوکاراں نوں چاہوے تے پھڑے حافظ، نیکوکاراں نوں چاہوے تے پھڑے حافظ، گناہگاراں نوں چاہوے تے بری کر دے۔ میری جناب، ساڑے کول دو چار شعراں نا ٹائم رہی گیا، تو میں ایک بار پھر شکریہ ادا کرنا جناب بٹ صاحب، خواجہ ارشد صاحب اور چوہدری گلزار صاحب۔ تو یہ شعر میں انہاں نی نذر کرنا ہاں۔ چوہدری واحد پٹواری پاپا۔ تو عتیق بٹ صاحب، ہمارے بھائی چوہدری ارشد صاحب، میاں وقاص چشم تو، انہاں نی نذر۔ تو راجہ اخلاق یاسر صاحب نا شعر۔ تو سرکار آنے، آکھیا اے ادب نال جبریل سلام کر کے۔ چوہدری صاحب، ادب نال جبریل سلام کر کے، او آکھے شہنشاہ کون ہو، مکاں جاوو۔ یہ سدیا رب نے عرش عظیم واسطے۔ آئے جان عرش لئی عرش عظیم جاگو۔ پھر آکھیا، کلاں نبیاں دے شاہ سلطان احمد۔ کلاں نبیاں دے شاہ سلطان احمد۔ وہ اعلیٰ شان والے مہربان جاگو۔ آیا سر عرش عظیم تے جان واسطے۔ ہائے کملی والے محمد سلطان جاگو۔ پھر جناب، یہ شعر میں نذر کرنا، فرمائش ہے جناب ڈاکٹر مرزا ڈاکٹر صاحب، ثاقب صاحب نی، عاصم شہزاد صاحب نی، اور چوہدری ابراہیم نی، اور ذوالفقار گجر نی، راجہ انیس صاحب، راجہ عارف صاحب، غلام حسین صاحب، اور خواجہ ارشد صاحب، گلزار صاحب، اور بڑے ٹھیکڑا نواز میرے بھائی جمیل صاحب، لالا حنیف صاحب، شفیق صاحب، منظر صاحب، راجہ یاسر صاحب، میرے بڑے بھائی راجہ طارق صاحب، انہاں سارے نی نذر۔ تو شعر نعیم اقبال صاحب نا کہ کہیے حمد و ثنا یا نہ کہیے، کہیے حمد و ثنا یا نہ کہیے، الف دین کی اے کائنات کو۔ یہ اکو سرور عالم، اک رب عالم۔ یہ چھم چھم نور کی برسی برسات کو۔ یہ اکو اپنی کرم، اپنی رحمت۔ یہ بخشی طالب مطلوب سوغات کو۔ یہ جدوں بول کے، بول کے گئے اپنے۔ یہ دائم کامیابی دی بات کو۔ میرے جناب، یہ دوا شعر جناب اخلاق یاسر صاحب نا۔ آکھیا اے ادب نال جبریل سلام کر کے۔ ادب نال جبریل سلام کر کے، او آکھے امت دے شاہ خوباں جاگو۔ یہ صدیاں عرش تے رب ملاقات واسطے۔ ہائے جان واسطے عرش سبحان جاگو۔ سفر واسطے لایا براق نوری، سفر واسطے لایا براق نوری، او سوہنے رب دے سوہنے جانان واسطے۔ یہ جان واسطے عرش عظیم دا سر۔ یہ کملی والے محمد سلطان جانو۔ میرے جناب، ساڑی محفل وچ چوہدری نصیر الدین نصیر صاحب اس محفل وچ تشریف فرما ہوئے، میں انہاں کی ویلکم آخنا دل نی اتھاہ گہرائیاں نال۔ جناب نا شکریہ کہ اتنا قیمتی ٹائم کڈی تے ساڑی اس محفل وچ تشریف فرما ہوئے۔ اور چوہدری شکیل صاحب، چوہدری گلستان صاحب، اور جتنے بھی اس محفل وچ دوست احباب آئے ہو، ساریاں نا شکریہ ادا کرنا۔ تو حنفی صاحب سرکار آخنے کہ رب رب رسول رسول جانا، رب رب رسول رسول جانا، لیکن دوناں دا راز نیاز اکے۔ یہ اکو نال دوجے جدا بن گیا، یہ دوجا نال تاں آواز اکے۔ یہ جگ اک نے دوویں جدا سچی، یہ دو جہان وکھرے پر مجال اکے۔ یہ اکھیں اک نوں جانے، یہ اکو اندر، یہ تینوں نظر آوے بندہ سال اکے۔ میرے جناب، دو شعر صرف ہور، ساڑے کول ٹائم آ۔ تو اک شعر ماڑے بھائی خواجہ ارشد صاحب، چوہدری گلزار صاحب، عتیق بٹ صاحب، چوہدری واحد پٹواری پاپا اور راجہ سجاد صاحب، یہ شعر فخر ڈیوزبری، مشتاق بٹ عرف مش۔ اور شفیع نا تعلق چوہدری زبیر زوبی اور چوہدری ارسلان داروغہ، انہاں نی پسند تے۔ تو بڑا مشہور شعر۔ واہ عرب شریف ول جاندی ہے نی، واہ عرب شریف ول جاندی ہے نی، میریاں ویکھ ناویں خستہ حالیاں نوں۔ جیڑا گیا یار بیال دا یار اوئے کریاں۔ یہ چم کے روضہ رسول دیاں جالیاں نوں۔ جی نا۔ یہ اسی تیرے دیدار دے بھکھڑے آں، بھکھڑے آں، بھکھڑے آں۔ یہ ہور کجھ نہیں چاہیدا سوالیاں نوں۔ یہ جلے مونس کے فضل دا وی باقی۔ یہ کر کے سبز امید دیاں ڈالیاں نوں۔ صاحب۔ اس محفل نا آخری شعر جناب، اس تو بعد جناب قمبر صاحب اور تصدق صاحب نی محفل ہوسی۔ ٹائم بہت تھوڑا آ، تو ایہہ شعر میں سارے نذر کری ہونا۔ صدر مسلم لیگ نون برمنگھم مشتاق مغل صاحب، راجہ طارق صاحب، چوہدری نصیر رچیال صاحب، چوہدری ثاقب صاحب اور راجہ یاسر صاحب، راجہ منظر صاحب، ارشد کیانی صاحب، نمبردار واجد صاحب، راجہ شاہزیب صاحب، ڈاکٹر ثاقب صاحب، عاصم شہزاد صاحب، انہاں سارے نذر، چاچا اظہر فراز صاحب، محمد مسعود ناٹنگھم اور ساڑی اس محفل وچ میرے محترم جناب راجہ مسعود صاحب آئے، میں انہاں کی ویلکم آخنا۔ تو ایہہ سارے نذر کری سکنے شعر، تو شکیل صاحب، مصری ارشد صاحب، تو انہاں سارے نذر کہ شاد آباد پر رنگ رونق، شاد آباد پر رنگ رونق، اور روے وسدی۔ کہ شاد آباد پر رنگ رونق، روے وسدی ہے بستی پیاریاں دی۔ کہ دن دگنی ترقی شب چوگنی او دائم روشنی چن تے تاریاں دی۔ کہ جیویں سجن، جیویں سجن رقیب دا بھلا ہووے، خیر دوستاں، خیر دوستاں، دشمناں ایہہ ساریاں دی۔ کہ تینوں وسدیاں، تینوں وسدیاں سدا نصیر ویکھاں، تینوں وسدیاں سدا نصیر ویکھاں، آرزو ایہو اساں ساریاں دی۔ ایہہ تیرے درد نال دین دا مزہ آیا، ایہہ تیری یاد نال دل دی تابندگی رہی۔ ایہہ اپنی وسعت تک دامن پھیلا دتا، ایہہ پر بساط تک اپنی شرمندگی رہی۔ ایہہ ناموجود میں تو دیوانے آوی، ایہہ تیرے قدم سن ساتھیاں زندگی رہی۔ ایہہ محرم راز نہ بیٹھے وی دور ہوندے، ایہہ ملساں پھر ہوئے فراق، ایہہ زندگی رہی۔ فی امان اللہ جی۔